Welcome back ناظرين ٽپيڪل ٽاڪ ۾ اڄ اسان وٽ موجود آهي جيالي جيڪا پنهنجا ويچار ونڊي ٿي پنهنجي خيالن جو اظهار ڪري ٿي پر ڏاڍو جذباتي جيالي آ ٿوري ٿوري ڳالهه تي جذبات ۾ اچي ٿي وڃي اڇا توهان اهو ٻڌايو ته جيڪڏهن پارٽي توهان کي ٽڪيٽ ڏي ته ڇا ڪندؤ؟ پارٽي مان کي ٽڪيٽ ڏي ته مان ڪا سنڌي فلم وڃي ڏسان سئنيما تي ڪراچي ته اونئي آئي آهيان. سنڌي فلم ته ويهن پنجويهن سالن کان نه ٺاهي آهي ڪائي به مان پارٽي ٽڪيٽ جي ڳالهه ٿو ڪيان اگر پارٽي توهان کي ٽڪيٽ ڏي ته توهان ان جو ڇا ڪندؤ؟ ها پارٽي ٽڪيٽ ڏي ته مان گهر ويندس هاڻي جو هاڻي. ڪوچ جي ٽڪيٽ جي ڳالهه نٿو ڪيان. پارٽي ٽڪيٽ ڏيندي آهي تڏهن ڪوئي ڪارڪن جيڪو آهي يا ان جو عهديدار اليڪشن ۾ بيهي سگهندو آهي. اهو ٽڪيٽ جي ڳالهه ٿو ڪيان. اليڪشن ۾ بيهڻ جي؟ ها. هائو مائي هاڻي ايڏي ڄڻ مان وڏي ڪارڪن آهيان اليڪشن ۾ بيهندس مان وڃي جيڪو آهي سو سڀاڻي جيڪو آهي سو وڃي ڪري مان جيڪو آهي سو گورنر ٿيندس وڃي. نه جيڪڏهن صوبائي اسيمبلي جي ٽڪيٽ توهان کي ڏي ۽ توهان صوبائي اسيمبلي ۾ وڃو پهچو اتي ته عورتن جي حقن جي لاء ڳالهائيندو وڃو. ها پوء ڇو نه ڳالهائيندس عورتن جي حقن جي لاء. مان ان جي لاء جيڪو آهي وڙهي هيس صفوران جي لاء ايڏو وڙهي هيس مان توکي ڇا ٻڌايان. ها صفوران گهر ۾ جيڪو آهي سو فقير وغيره اٽو کڻي وڃي پيو زوري اچي وتومانس ڀوچن مان ڪٽي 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 اچي فقير جا ڀوچ ئي پٽي ڇڏيا. اهو کلو ٿا ته کل نڪري ٿي وڃي ڇا مسئلو ڇا آهي. شو توکي ڇا ٿو ٿئي ماڻهو چئي مان کلان نه ڇا. مائي ڪنهن ويهاريو آهي هن کي؟ جيڪڏهن توهان سنڌ اسيمبلي ۾ پهچي ويو خدا نه ڪري الله ڪر ٿي ٿي به سگهي ٿو ڪجهه به ٿي سگهي ٿو ته توهان اتي وڃي ڪهڙو بل پاس ڪرائيندو توهان؟ اچا سڀ کان پهريان اهو بل پاس ڪرائيندس ماڻهن کي ڪرايو ته ڏيو جلسن ۾ گهرائي ڪري. اڇا ها. اڇا توهان مون کي سمجهه ۾ نٿو اچي ته توهان بيواهه آهيو جيالي آهيو پر توهان ٿريڊنگ نه ڪرائي آهي پنهنجي هيڏا توهان جا وار اڃا ٻانهن شو ڪرايا ۽ ويٺي ڇا جي لاء ويٺي ڪرايان؟ ويٺي ويٺي تائين شيو به نڪري آئي. مائي ڏس مان مردن جهڙي مائي آهيان مان کي هر ڪو چوندو آهي ته اها مائي جيڪو آهي مرد آهي مرد ها مرد ته آهي. اهڙا نعرا هڻائي اهڙا نعرا هڻائي جو ائين ابتو ٿي ڪري پئي وڃي ها. نعرا ته تان هڻو ڀلي توهان جي اها مرضي آهي. تيرا پير بجا الي دشمن تي الي دشمن تي دشمن تي تير بجا الي ٿئي ديما مجنا الي. پرفيوم ڪري پوندو ڀڄي پوندو خامخواه اهو. جيڪا پرفيوم ته رحمان ملڪ جي چورائي آ. نظر اچي ڏائڻ پرفيوم تي به. اڇا ته جلسي سياري ۾ ايتري پرفيوم هڻو ٿا پوء به غريب جي ڪوئي سامان تي نظر اٿو. جلسي ۾ اچڻ جي لاء توهان تياري جيڪا ڪئي اها ڊريس اسپيشلي ان جلسي جي لاء ٺاهي ها. اڃا تائين اها ئي ڊريس پاتل آ توهان کي هفتو ٿي ويو آ. ها ڇو نه هجي توکي ڪهڙي جيڪو آ سو تڪليف ٿئي ٿي. اهڙو معتبر ڊريس وٺي ڏي مانکي. اڇا جيڪڏهن توهان پارٽي تبديل ڪرڻ جو ڪڏهن سوچيو ٿا ذهن ۾ آئي ڳالهه ته پارٽي تبديل ڪجي جيئن ٻيا ماڻهو تبديل ڪن ٿا پي ٽي آء ۾ وڃن ٿا يا نون ليگ ۾ وڃن ٿا توهان ڪڏهن اهو سوچيو؟ خاڪ تنهنجي منهن ۾ ڇو مان پارٽي جيڪو آهي سو تبديل ڪيان ها سر لڳي اسان جو پارٽي سان ها اتي مرڻو آهي اتي ئي جيئڻو آهي ها باقي جلسن ۾ ويندا آهيون جلسا پرايا خراب ڪرڻا هوندا اسان وينديون سي هروڀرو جهيڙو ڪنديون سي وڃي اڇا ها شو اسان جي جيڪو آهي سو ليڊرن لاء گهٽ وڌ ڳالهائن ائين ڀوچ پٽيون وڃي ڪري اسان. نه مان توهان کي اڪثر ٻين جلسن ۾ به ڏٺو آهي مان توهان کي پي ٽي آء جي جلسن ۾ به ڏٺو آهي. پئسا ڏئي وٺي ويندا ڇو نه وينداسين پاڙي جا ماڻهو نه چاهي اسان جي هلو جيڪو جلسو ڀريو هلي پنهنجي جيڪو آهي سو گاڏي ڪاهي ايندا آهن اسان کڻي ويندا آهن ڪرايا ڏيندا ڀاڙا ڏيندا جيڪو ٻه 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 ٽي ٽي هزار ڏيندا ظاهر آهي ماڻهو ويندو ڌنڌو آهي اهو ته. مطلب پيڊ ورڪر آهيو توهان. مان سچي صرف پنهنجي پارٽي سان آهيان باقي ٻين سان جيڪو آهي مان ائين ويندي آهيان. نه پوء توهان پارٽي تبديل ڪرڻ جو ڪڏهن سوچيو ته هن پارٽي اسان کي ڪجهه نه ڏنو آهي هاڻي ڪنهن ٻي پارٽي ۾ وڃجي. شو؟ چڱن ڀلن ماڻهن اهو سوچيو ۽ ويا به. ڀلي جا وڃن. مان ڪا لوٽي آهيان ڇا؟ ته جيڪي ٻيا وڃن ٿا اهي لوٽا آهن. باقي ڇا آهن؟ ته منهن ته توهان جو لوٽيء جهڙو لڳي ٿو اگر توهان وڃو ته ڪو فرق ته نه پوندو. ڀلي جا لوٽي جهڙو منهن لڳي پر لوٽي آهيان ته نه نه. اڇا. ها. چڱا ڀلا ماڻهو ويا هاڻي ڏسو توهان مخدوم جاويد هاشمي پي ٽي آء ۾ ويو نون ليگ ڇڏي وري اتان به ڇڏي واپس آيو ته اليڪشن هارائي ويو. ڀلي جا اسان پنهنجا سچ آهيون ڀلي جا بک ڀرم جي ڀلي شل نه وڃي شان سمجهي منهنجو پٽ وحيد. وحيد وائڙو توهان جو بشني پٽ آ اهو جيڪڏهن ڪاٿي گم ٿي ويو هجي ٿي سگهي ٿو پوليس ان کي گرفتار ڪيو هجي ان لاء پريشان نه ٿيو توهان. اسلام آباد ويو عمران خان جو کيسو ڪٽڻ. اڇا ها ڪئي جيڪو ويجهي نه ڌرڻي ۾. ڇڏيس ها ڌرڻي ۾. پوء ڪٽي آيو؟ نه قادري جو کيسو ڪٽي موٽيو. طاهر القادري جو کيسو ڪٽي آيو. ها پري پري کان جيڪو آهي وڏا هن جا جبا آهن جيئن لٿو اصلي ائين ڊمپر مان جيئن لٿو نه اهي جيڪو ڪنٽر هوس ان مان جيئن لٿو ته بس ائين ڪنٽينر ها ان مان جبو پاتل جبي ۾ ٺڪا جو هٿ ڪڍايس کسي آيس اصلي. ان مان ڪجهه مليو ته نه هوندو ڇو جو ان کان پئسا اونئي ختم ٿي ويا ان ڪري ڌرڻو به ختم ڪري ڇڏيائين. نه ٽي چار ٽشوز جنهن سان منهن اگهندو ڪري ۽ جيڪو آهي سو ٻيا جيڪو آهي سو ڊالر پيا هئس. کيسي مان ٽشو نڪتا. ها. ٻيا باقي ڪينيڊين ڊالر نڪتا. ڊالر هئس ٻيا. اهي ڊالر توهان کي ڏنائين اچي توهان جا پٽ. ها مڙئي ٻه ٽي مهينا هلي ويا وري ڪو ٻيو ڌرڻو. اڇا معنيٰ مطلب توهان جو اهو ڪرتي توهان جي اها آهي خانداني ته جلسن ۾ وڃڻو آهي مختلف. ڀائي ڏسو اسان کي نوڪري نه هوندي ڪجهه نه هوندو کائڻ لاء ڪجهه نه جلسا نه ڪندا باقي ڇا ڪنداسين. مان ته چوان پيو وڃي اسان اتي به خيمو هڻون قادري سان گڏ ٻن مهينن کان پوء موٽيا ماڻهن کي جيڪو آهي لکين روپيا مليا سڀني کي. اڇا توهان به اوڏانهن وڃو ها. ها اسان کي ڇا مليو هتي آياسين هاڻي جيڪو آهي سو ڪرايو ناهي واپسي جو. اڇا ڀلا اهو ٻڌايو ته توهان اولاد کي ڪهڙي وصيت ڪري ويندا؟ اولاد کي اها وصيت ڪندس ابا جنهن سان به رهو ايماندار ٿي رهو هڪڙي پارٽي ۾ رهو ٻين جا ڀل کيسا ڪٽيو پر پنهنجي پارٽي جي پارت اٿو. پوء ڀلي پارٽي توهان کي ڪجهه ڏي نه ڏي. ڏي نه ڏي ڀلي جان. مطلب پارٽيء توهان کي ڏک وڌيڪ ڏنا آهن يا سک وڌيڪ ڏنا آهن؟ سک ئي سک نه ڪهڙا ڏک ڏنا اٿس. گانا هلائيندا تلي تير بجان الي دشمنان تي جهمر کيڏين ٿيون اڃا ڇا ٿئي. ان جهمر ۾ ئي خوش آهيو توهان؟ مان ڇا ماڻهو قبر ۾ کڻي ويندو ڇا ايڏو سامان. نه مطلب توهان جيڪڏهن غريب آهيو ته غريب تري رهو ٿا هميشه پيپلز پارٽي جي حڪومت اچي ٿي ته ان ۾ غريب امير ڇو نٿو ٿئي امير امير ڇو ٿو ٿئي؟ اسان اسان جو هاڻي امير ٿيون ته جيڪي پراڊو هونديون ان ۾ پيٽرول ڪير وجهرائيندو؟ ظاهر آهي اهو ته سرڪاري خرچ ته ملندو نه توهان کي. نه ڀاء اسان امير نه ٿينداسين هن کي گاڏيون آهن ڪنهن کي لڳي وڃي گاڏي سڀاڻي اسان کي ماڻهو ٻڌرايا آهن شو مارائيندين ڇا تون يا اسان کي دعا به نه ڏيندا امير ٿيون سڀاڻي اسان. معنيٰ اولاد کي وصيت اها ڪري ويندو ته پارٽي کي نه ڇڏجو ڇا به ٿي پوي. ها پارٽي کي نه ڇڏيو بس. اڇا ٻي ڪنهن پارٽي ۾ جيڪڏهن توهان جو اولاد وڃڻ چاهي ته توهان روڪيندو انهن کي. اولاد جي مرضي اسان جي مرڻ کان پوء جيستائين اسان جيئرا هونداسين پارٽي ڪو اولاد کي ڪڍڻ نه ڏينداسين بس ها. اڇا توهان جي والد صاحب به انهي پارٽي ۾ هيو. ها ان پارٽي جي ڪري ڇو لڳو آن ڇو ڀلا اها پارٽي جو توکي ڪهڙا ڏک ڏنا آهن. توهان جو خانداني ٻي به ڪا ڳالهه پڇ. مطلب توهان جو خانداني ان پارٽي جي لاء وقف ٿيل آ. ها اسان جي ماء اسان جو پيء اسان جو ڏاڏو سڀن جي لاء وقف ٿيل آ توکي ڪو اعتراض. نه مان اهو ٿو چوان ته پارٽي توهان کي ڪجهه ته ڏي ها نه ڪو گهر ٺهرائي ڏي نه توهان کي. مائي هڪڙو منٽ هاڻي مان پنج ڪارڪن گهرايان ٿي ته اتي ئي خبر پوندئي. نه مطلب توهان کي گهر ٺهرائي ڏي نه جيئن ته روٽي ڪپڙا اور مڪان نعرو آ توهان جي پارٽي جو. مان هاڻي توکي ڏيان ٿي روٽي ۽ ڪپڙو هاڻي ئي خبر پئجي ويندئي. ماشاءالله موبائل ته توهان ڏاڍي زبردست ٽچ موبائل. ها ڇو نه هوندي هي مان کي ڏني آهي هن پنهنجي. اها به توهان منهنجي خيال ۾ ڪنهن جي بشني ڪئي هوندي. شو بشني ڪنداسين اسان اسان ڄڻ ڪارڪن نه آهيون ڇا. هاڻي ٿي ٻڌايان. هلو ها هيڏي ٽي ڪارڪن ٿا موڪل صبح کان وٺي سوال ڪندو پيا هن پارٽي ۾ ڇا جي ڪا هن پارٽي ۾ ڇا جي ڪا آهي شو نه هجو اسان پارٽي ۾ هن جيڪا پيء جي پارٽي آهي ڇا اشو هن کي هڻو ته اسين ٻه ٽي هاڻي ٿي خبر پوي. اڇا اهو ڪم به ڪندا آهيو صبح کان وٺي ڪري جيڪو آهي سو شو هن پارٽي ۾ شو نه هجي هن پارٽي ۾ اهو ڪم به ڪندا آهيو مطلب ماڻهو گهرائي ڪري توهان جهيڙو ويڙو ها شو نه هجي اسان جا ماڻهو گهرائي تون ته هڪڙو گهرائي مان هتي گهرايان ٿي نه پنج ماڻهو ايندا هتي ڪيئن ٿا توکي سڌو ڪن. اتي ڳوٺ ۾ پاڙي ۾ به جهيڙي ڪرڻ ۾ توهان مشهور آهيو. ڇو نه جهيڙو ڪيون حق تي جهيڙو ماڻهو ڪندو ڪهڙو اسان ناحق تي جهيڙو ٿا ڪيون پيا. ڪنڌڪوٽ ۾ توهان جو اتي رهائش ڪٿي آهي ڪهڙي پاڙي ۾ آهي. ڇا ٿيو توهان جو گهر لڙهي ويو ڇا ٻوڏ ۾. گهر مان جو لڙهي ويو. اڇا ڪهڙي جڳهه تي اهو ٽوڙي بند وٽ هيو. ٽوڙي بند کان ٿورو پوئتي هو ڊرين جي ڳوٺ ۾. اڇا ها اتي چوندا ٽوڙي بند جيڪو ٽٽو هيو اهو ٽوڙي بند ٽوڙائڻ ۾ ڪنهن جو هٿ هيو وڌيڪ؟ انهن ۾ به ڪنهن وڏن ماڻهن جو هٿ هو هاڻي ڇا ٻڌايان ويهي ڪري ويهي مان جيڪو آهي ويهي هتي خوار ڪيان ويهي پارٽي وارن کي ويهي انهن جو ئي هٿ هو. مطلب توهان جي پنهنجي پارٽي جا؟ اسان جي پارٽي جا نه هيا بس ڇا ٻڌايان هاڻي اهي اينڪرن وارا سوال نه ڪر مان کي ڦاسائي نه سڀاڻي مارائي نه مان کي. نه توهان جو گهر جو لڙهي ويو ته پوء توهان کي حڪومت گهر ٺهرائي ڏنو؟ ها ٺهرائي ڏنائين هيترڙا ڪوٺڙا جنهن ۾ هڪ کٽ مس ٿي اچي پئي. اسان ته وڏي اڱڻن ۾ رهڻ وارا، وڏا وڏا گهر هوندا ها. هاڻي هڪڙو ڪوٺڙو آهي، هڪڙو ئي ماڻهو سمهي هڪڙي ڪوٺي ۾. اڇا ان جو مطلب ته پارٽي توهان کي ڪجهه نه ڏنو، توهان پارٽيء جي لاء پورو خاندان قربان ڪري ڇڏيو. مائي ڏس هن کي ته اڄ مار کائڻي آ. ناظرين جياليء جو توهان ڳالهيون ٻڌيون. جياليء جو توهان ڳالهيون ٻڌيون. مان کي ٻئي ڦيري نه گهرايو، مان کي ته متان جيڪو آهي سو متان ائين ويهي ڪري چئي پيو ته ڪرايو ڪونهي نه ڪونهي ڪو. جياليء کي گهرايو هتي. تون اهڙو معتبر آن، گندا ڪارا. ويهي اسان سان انٽرويو ٿو ڪرين پيو. ناظرين جيئن ته توهان جيالي جون جيئن ته ناظرين توهان تي ۽ هڻ ۽ منهن ۾ ڪري. ان مان ثابت ٿئي ٿو ته پارٽي هنن کي ڪجهه نه بند ڪيو ڪئميرا پنهنجي. پارٽي هنن کي ڪجهه نه ڏنو. پارٽي هنن کي ڪجهه نه ڏنو. ڇو ڇو نه ڏنو پارٽي اسان کي ڪجهه. هاڻي ڏسڻو اهو آهي. ڏسڻو اهو آهي ته معتبر آهين تون هتي. جيالا هتي آهن هتي تون اچي اسان کي جيڪو آهي تنهنجي خوار ٿو ڪرين پيو. پارٽي ڇو نه ڏنو اسان کي. چشمو هيترو پائي ڪري اسان هيڏو چشمو پائي ٿو اهو اسان ٻڌائين ٿي پئي. ها ناظرين اهو ٻڌائين ٿي پئي ته پنهنجي ڪيمرا جي سامهون ڪري وڃي پاڻ کي سمجهي ٿو ڇا تون هتي ويهي ڪري اسان وڏي غلطي ڪئي سي وڏي ها وري هتي اچي ڪري اسان کي جيڪو آهي سو هڻندو پيو آهين تون ها مان هن کي ٻڌائين ناظرين ناظرين هتي هاڻي هاڻي ڪيمرائون آئون ڀڃايان بند ڪيو ڪيميرا مان جو پروگرام جيالي نه جيڪا آهي هلائجو اها ها جذباتي ٿي تلي چڪي تير آهي بجا ۽ الي سياستدانن دشمنا وانگر چئي هيء به الي ائين ٿي تلي چڪي آهي تير بجا انهيء الي سان گڏ ڳالهائڻ نه پروگرام ڏينديمانء هل ها پروگرام ۾ تير هاڻي تير بجا وقت الي پورو ٿي ويو آهي دشمنا چئي ناظرين الي انهيء سان گڏ تير پنهنجي بجا ميزبان کي الي ڏيندا اجازت دشمنا چئي الله الي واهي الله واهي ڇا ناظرين جو آ ها هاڻي اهو الله واهي ٿو ڪري پيو هتي ويهي اسان سان سوال ٿو ڪري مان جو پروگرام هلائي ته مان ٻڌايانء ٿي هتي نه رهندين تون ها هتي آيو آ ٿيو مان هاڻي ئي ڪارڪن گهرايان ٿي چار پنج تون معتبر ٿي ويو آهين ته اهڙا سوال ڪندو پيو آهين هيء گڏ پارٽي ۾ گڏ تنهنجي پارٽي اسان جي ها لک لعنت اٿئي منهن ۾.